کشید. در واقع ما قبلا خود را باخته بودیم. وقتی شاه که هدف انقلاب نبود و کسی از لااقل از کارمندان دولت خواهان برکناری او نبود، اعلام کرد که صدای انقلاب را شنیده است. وای بر ما وقتی که فرمانده کل قوا در برابر یک حرکت انقلابی خود را می‌بازد. در تمامی سخنرانی او این خودباختگی پیداست. اجازه بدید برنامه امشب رو که با حضور آقای محمد امینی برگزار می شود با یکی از قطعات مربوط به انقلاب ایران که شبکه بی بی سی اون رو تهیه کرده فوری رکای گردنتون برجسته نشه. به هر حال هیچ کار درخشانی را ایرانی ها انجام ندادن تا این لحظه در مورد انقلاب ایران. منظورم فیلمه، کتاب نوشته شده، ولی فیلم درخشانی که تولید ایران باشه و ایرانی ها باشه، به ویژه ایرانیان خارج از کشور که نه مداح رژیم گذشته باشند نه سرسپردگان رژیم امروز، متاسفانه تهیه نشده علی‌رغم وجود این همه ایرانی میلیونر و بیلیونر. اجازه بفرمایید که با هم به این فیلم نگاه کنیم و بعد گفتگوی خودمون رو بر سر اینکه چه بر ما گذشت و چرا چنین شد، چرا شاه که مهمترین اقدامات اصلاحی را در سال 1300 بین سالهای 1342 تا 1357 در ایران به انجام رساند به همان سرنوشتی دچار شد که پدرش علی‌رغم همه اقدامات اصلاحی و ایران گرایانه خود به آن دچار شده بود. با ما باشید. I have absolute power, maybe. That's Iran Basha. There can be no question of compromise. But until a proper solution is found here, there can be no satisfactory form of government for Iran. The Shah, Mohammad Reza Pahlavi, ruled Iran for nearly 38 years. Throughout his reign, he'd kept a tight grip on power by ruthlessly suppressing his enemies. Communists, nationalists, and anti-royalist opposition groups were all kept at bay by his all-seeing, all-knowing intelligence agency, SAVAK. But the Shah, along with his ally America, was slow to spot the forces that would prove to be his real undoing. There can be no question of compromise. In view of our opposition and the opposition of the people of Iran to the Shah. Well, I think that we have always followed the teachings of Islam. Not only because it's the law of the country, but well, personally, I am a believer myself. The Islamic Revolution toppled the Shah and brought Ayatollah Khomeini to power in February 1979. It was the first religious revolution in modern history and the first televised revolution ever. It's extraordinary how one man can command such adoration, how so many people can believe that this frail old priest holds all the answers to Iran's problems. By the 70s, the Shah of Iran had become, to many of his subjects, a remote, autocratic figure living in unimaginable luxury. His parliament was now a mere rubber stamper of his commands. He had total control. با گرفتاریایی که بود، با گروه‌های مخالفی که بود، با شوروی و گروه‌های دیگه، شاید برای ایشون راه دیگری در اون موقع نبود و الان آدم فکر میکنه که اون موقعی که فضای باز سیاسی به وجود آمد متاسفانه بد موقعی بود. یعنی تلویحاً قبول کرده بودن که خودشون خلاف قانون اساسی عمل میکنه، ولی به خاطر موقعیت اضطراری که ایران داشته، بله، به دلیل خب گروهایی که میخواستن اصلا تیشه به رژیم سیستم بزنن. خب ایشون معتقد بود که پادشاهی
یه چیزی که برای ایران خوبه، برای یک پارچه یه ایران و یه سمبول بالای همه احزاب. Do you think that the absolute power which you hold in your country might be dangerous in someone else's hands? Not if they keep the present institutions that I have set up, because personally I have 3 or 4 channels of inspection and learning the truth. If what I have today at my disposal is kept intact, they will be provided with all the instruments of checking and controlling. But these channels all come back to you? They come back to me, yes, as they should. So it isn't an exaggeration, in fact, to say that you have absolute power inside Iran? I have absolute power, maybe, because things have turned this way. In January 1978, the Shah made what was probably the biggest mistake of his reign. On his orders, a newspaper. برای بینندگان عزیز، این گوشه هایی بود از انقلاب ایرانی سال 1979 که شبکه بی بی سی اون رو تهیه کرده است. اجازه بفرمایید که به مهمان ارجمند خودم درود بفرستم، سلام بکنم و ازشون هم بخوام که به این برنامه ملحق بشن. جناب امینی، به شما سلام عرض میکنم. من در تلویزیون اندیشه. متشکرم. اگر بچه ها من صدای آقای امینی رو قدری بلندتر داشته باشم. جناب امینی، یک بیننده همین الان یه تکستی رو فرستادن که شما واقعا فکر میکنید که انقلاب ایران یک انقلاب مردمی بود. قبل از اینکه شما شریک جرم من بشید، اجازه بفرمایید عرض کنم من نظر خودم رو، چون با توضیحات که اول برنامه دادم، در اینکه انقلاب ایران یک انقلاب ریشش یک انقلاب دقیقا مردمی بود، برای من جای هیچ تردیدی باقی نیست. ببینید، ما ایرانیان از زمان انقلاب مشروطه تا به حال عادت کردیم که هر رویداد بزرگی که سرنوشت مردم ایران رو دگرگون میکنه به پای خارجی ها بنویسیم. اصلا اینقدر احساس حقارت تاریخی داریم که فکر نمی کنیم کارهای نیک و بد همش مال خودمون هست. حتی در سرکوب هایی که در دوران انقلاب 57 صورت می گرفت، مخالفان می گفتن اینها رو اسرائیل آدم فرستاده برای اینکه انقلابیون رو یا مردم که در خیابان بودن سرکوب کنه، یا در دوران جنبش 88 می گفتن از لبنان جمهوری اسلامی آدم آورده. اصلا شما نگاه کنید به طور تاریخی، حتی بسیاری از نظریه پردازان شرکت ایرانیان رو در اون بسنشینی در باغ سفارت بریتانیا به این حساب میذارن که اصلا انقلاب مشروطه رو بریتانیا راه انداخت و پولش رو اونها دادن. جنبش ملی شدن صنعت نفت رو هم هنوز عده‌ای فکر میکنن که اصلا خود شرکت نفت ایران انگلیس و دولت بریتانیا پشت اون بوده، که اصلا مصدق عامل خود اونها بوده. بعضی از این آدم ها از این پرتوپله‌ها در تارنامه هاشون هم می نویسند. به انقلاب 57 هم که میرسه میگویند که خب این رو بریتانیا و فرانسه و آمریکا در گوادلوب تنظیم کردن و بر مردم ایران تحمیل کردن. اگه این حرف ها درست باشه، من و شما جناب فروزنده اصلا باید بریم منزلمون، این وقت رو تلف نکنیم، بخوایم تأثیر بر جامعه بگذاریم. چون اگر بناست که دگرگونی در اوضاع کنونی ایران هم با دیگران باشه، ما چرا وقتمون رو تلف میکنیم و این حرفا رو میزنیم؟ چرا شما از این شهر سنحوزه 5 روز در هفته تشریف میارید به جنوب کالیفرنیا، یا بنده میام در برنامه ها، یا دیگران وقت میذارن، یا آقای دورمنی هزینه میکنه؟ بگذاریم کارشون رو انجام بدن دیگه، هر وقت تصمیم گرفتن سرنوشت ما رو رقم بزنن. اینها مالی خولیایی است که بر روح و روان بسیاری ما از ایرانیان چیره شده. پایش هم برمیگرده به احساس تحقیر 2300 سال گذشته ایران، که ما گمان نمی کنیم از ما چیزی می تواند به وجود بیاید. انقلاب مشروطه انقلاب مردم ایران بود، جنبش ملی شدن صنعت نفت جنبش مردم ایران بود، انقلاب 57 از میان مردم برخاست، واکنش بود به فساد، واکنش بود به خودکامگی، واکنش بود به پشت کردن به قانون اساسی از سوی خود پادشاه. و در آغاز هم هیچ کس دنبال براندازی محمد رضا شاه نبود، ولی
چون این صدای انقلاب رو، صدای نارضایتی رو خیلی دیر به پادشاه ایران شنید. خب کسانی در واقع پیروز شدن که انقلابی تر بودن، چیره تر بودن، تندرو تر بودن در این زمینه ها، و بنابراین از یک جنبش مردمی آغاز شد. من در ایران بودم در اون هنگام و در انجمن گوته شرکت داشتم، در نخستین گرد همایی که در واقع میتوان گفت جرقه روشنفکری جنبش 57 بود. شاید بتوان گفت که آغاز انقلاب 57 باز میگردد به دو موضوع. یکی افزایش سرسام‌آور درآمد نفت ایران که شاه رو و حکومتیان رو از خود بیخود کرده بود و شهرها رو به راستی روستایی کرده بود، و دیگری تصمیم به راستی ناروشن پادشاه ایران که اصلا تا امروز هم من نفهمیدم که چه کسانی و چرا اون 5 نفری که به او توصیه کردن، چرا این توصیه رو کردن که حزب رستاخیز رو ایجاد کنه و حتی اعلام بکنه که اونهایی که با این حزب مخالفن میتونن کشور رو ترک کنن، پاسپورت بگیرن. یک نوع خودکامگی لگام گسیختهی در ایران آغاز شد که همراه با خودکامگی، همراه با پوزش میخوام فساد، میدان داد به نارضایتی هایی که از این نیروهای براندازی بهره گرفتند و جای اون هم نبود. اگر محمد رضا شاه صدای انقلاب ایران رو 1 سال زودتر شنیده بود، یا زندیات بختیار یا صدیقی یا دیگری رو به نخست وزیری برگزیده بود، امروز رضا پهلوی پادشاه ایران بود و لازم نبود که از بیرون برای بازگشت پادشاهی فعالیت بکنه. یک نابخردی در ساختار فرمان روایی در ایران روی داد و این نابخردی زمینه‌ای رو ایجاد کرد برای اینکه نیروهای بسیار رادیکالتر میدان رو بگیرند و از خودکامگی و فساد بهره بگیرند و بساط پادشاهی رو در واقع براندازند. بنابراین کاملا درست بگویید، مردم در انقلاب بودند، مردمی که شما اشاره کردید، شما سازمان برنامه بودید، من خویشاوندانی دارم که در اداره‌های خصوصی و دولتی بودند، در سازمان‌های خصوصی و اداره‌های دولتی بودند، از دستگاه‌های پولیکوپی اونجا استفاده می‌کردند برای پخش اعلامیه‌ها، همه درگیر بودند. احساس شور و شوقی وجود داشت، اما احساس شور و شوق برای بازگشت آیت الله، برای آمدن آیت الله خمینی نبود، برای حکومت دینی نبود، برای آزادی بود، برای دموکراسی بود، مانند بهار عربی. آیا میلیون‌ها مردم در قاهره آمدن به خیابان برای اینکه اخوان المسلمین چیره بشوند؟ آیا مردم استقبال کردند از دخالت نظامی ایالات متحده در عراق برای اینکه حکومت شیعی بر اونجا به کار بیاد؟ خیر، مردم ایران سالیانی بود، 150 سال بود که شیفته دموکراسی، آزادی، نفس کشیدن بودند و مدل‌های اروپایی رو دیده بودند. ایران از دیگر کشورهای خاورمیانه به مدل‌های اروپایی خیلی نزدیک‌تر بود و ماها خیلی اروپایی شده بودیم به معنای اندیشه‌ای، و این رو می‌خواستیم. من فکر نمی‌کنم بیشتر کسانی که در براندازی یا در برانگیختن، باید بگم برانگیختن جنبش اجتماعی اون زمان درگیر بودند، اصلا گمان می‌کردند که یک آخوندی بر دوش مردم بیاید و یک حکومت قرون وسطایی رو بر جامعه ایران چیره بکنه. جناب امینی، ببینید، اون چی که میخوام به صورت پرسش از شما مطرح بکنم اینش که در تمام طول این 36 سال دو تا پارامتر خیلی مورد ضرب و شتم مخالفین انقلاب بوده. یکی روشنفکران ایران که به طور دائم فرس برگردون همه فخاشی های ممکن روشنفکران ایران بودند، که متهم شدند در واقع مردم ایران رو به کجراهه بردند و غیره و غیره، و یکی دولت های غربی بودند که آمدند رفتند در گوادلوپ و فاتحه پادشاهی ایران رو خوندند. خب شما این مطلب دوم رو در صحبت‌های آغازینتون جواب دادید. اگر واقعا فقط اجتماع گوادلوپ سبب سقوط یک رژیم چند هزار ساله شد،
پس هیچ کاری نباید کرد، منتظر یه گوادالوپ دیگه باید باشیم تا روز بعدش چمدون هامونو ببندیم و در پناه گوادالوپ به ایران برگردیم. بله. اما یک پرسه که برای من مطرحه این است که نه گوادالوپ تعیین کننده بود، چون در مراحل آخر آمد جلو، و نه روشنفکران. روشنفکرانی که بارها من این نکته رو گفتم که حضورشون در جامعه ایران از ضخامت پوست سیب بیشتر نیست. بله. یک عامل رو ما ندیدیم، یعنی یک عامل بسیار اساسی رو نه روشنفکران ایران دیدند، نه مبارزین انقلابی، نه مردم عادی. اون چیزی که اساس این قضیه بود، نیروی مذهب، مذهبی که دخالت در امور اجتماعی و سیاسی رو ایجاب میکرد و توصیه میکرد و نفوذ مذهب رو در ایران، یکی از عوامل اساسی بود که در غیاب وجود سازمان‌های دموکراتیک مبارز، که شاه در روزهای تنگ دستی خودش به دنبال تک تک یک کسی رو از خیابون بردارن بیان مردم یه مقبولیت داشته باشه بزنش برای یه سمتی بهش بدن. بله. چرا ما ندیدیم نیروی مذهب رو، قدرت مذهب رو؟ چون خمینی درست خودش فرهنگ لغاتش از 400 لغت تجاوز نمی‌کرد، ولی یه عمامه‌ای برای سرش بود که اون عمامه اون رو به سید اولاد پیغمبر نسبت میدادن و مردم سید اولاد پیغمبر براشون مهم بود. جناب فروزنده، چند موضوع رو باید از هم جدا کرد. نخست اینکه تصمیم دولت‌های غربی در گوادالوپ و یا در راهروهای وزارت امور خارجه آمریکا یا در CIA یا اینتلیجنس سرویس در اینکه بیایند و خمینی رو برجسته کنند و امکان اون مصاحبه ها رو فراهم کنند، در آخر کار بود. یعنی هنگامی بود که روشن شده بود که نگه داشتن شاه نشدنیست، یعنی شاه رو نمیتوانستن نگه دارند. این نخستین بار در تاریخ ایران نیست که دولت های غربی یا یک دولت با نفوذ در جستجو یک راهکار جایگزینی بوده. ببینید، در دوران قاجار دولت بریتانیا آدم در درون دولت قاجار داشت و حتی دولت احمدشاه رو دست پرورده خودش میدانست، یا با دولت احمدشاه خیلی نزدیک بود، حتی حقوق برای احمدشاه در قرارداد 1919 تعیین کرده بود، وثوق الدوله با اونها پیوند داشت. ولی هنگامی که روشن شد نگه داشتن دولت قاجار تقریبا ناممکن هست، آمدند و در جستجوی افراد توانایی برآمدند، از جمله سراغ آدمی مانند رضاخان که تا اون موقع کسان نمی‌دونستن خیلی ها که این آدم کیست، ولی انگلیسی ها میشناختن، چون در جریان کوشش های قزاقان خیلی رشادت و توانایی از خودش نشون داده بود. در هنگامی که رضا شاه هم ایران رو ترک کرد و موضوع تغییر رژیم در ایران مطرح شد، باز در سودای این بودند که کسانی یا آدم‌هایی پیدا کنند به جای رضا شاه و دولت پهلوی بنشانند، حتی به فکر جمهوری افتادند و به سراغ خود فروغی آمدند یا به سراغ دیگران که اونها را قانع کنند که رئیس جمهور بشوند و حتی پادشاهی رو به قاجار برگردونند. بنابراین دولت‌های غربی بر پایه منافعی که دارند در بزنگاه‌های تاریخی کوشش می‌کنند در کشوری مانند ایران یک راهکارهایی برای خودشون جستجو کنند. ما باید برگردیم ببینیم که کجا در درون کشور ما با گرفتاری روبرو بودیم که این فرصت رو به یک دولت خارجی دادیم که وقتی که دریافت یا دولت‌های خارجی که دیگر نمیتواند رژیم پادشاهی محمد رضا شاه رو در ایران حفظ بکنه، دست به دامان کی شد؟ دست به دامان آیت الله خمینی که تصور میکرد به دلیل باور مذهبی ایران رو از ورود به جرگه کشورهای کمونیستی و سوسیالیستی به دور خواهد نگه داشت و طبیعی است که بیشتر با غرب ایران نزدیک خواهد شد. محاسبه غلطی رو هم کرده بودن، ولی بر روی از این زمینه بود که این کار رو انجام میدادن. اما باید برگردیم یه مقدار تاریخی تر نگاه کنیم. جناب فروزنده، یه تفاوت بزرگی که میان دولت پهلوی دوم محمد رضا شاه و پدر ایشان بود در این بود که رضا شاه برای سازندگی ایران و مدرن سازی ایران با همه نقدی که به خودکامگی و استبداد در اون دوره وجود می داشت، دریافته بود که باید با نیروی خفته خرافات در بیفته و دست آخوندها رو در جامعه ایران
محدود بکنه و این کار رضا شاه با قدرت انجام داد و جلوی نیروی روحانیون رو در ایران گرفت، بسیاری از مدارس رو تعطیل کرد، اصلا پوشیدن رخت دینی رو به جواز دولتی، به پروانه دولتی و گرفتن اجازه از مجتهدان واگذار کرد، یعنی هر کسی نمیتوانست رخت دینی داشته باشه. کار به جایی رسید که در پایان دوره رضا شاه در تمام ایران تنها 250 طلبه علوم دینی وجود می داشت و بسیار محدود شده بود قدرت بزرگان دین و خیلی ها حساب می کردن که اگر می خواهند در جامعه ایران به جایی برسن باید کنار بیایند با دولت. بیشتر قضاتی که عدلیه نو رو ساختن و سپس نامش دادگستری شد در آغاز کار مجتهد بودن، معمم بودن، ولی در سال 1319 تنها یک نفر از میان تمام قضات ایران هنوز رخت دینی برتن داشت. دوران پهلوی دوم، دوران محمد رضا شاه، موضوع دگرگون شد. با پیدایش حزب توده، با پیدایش اندیشه‌های چپ، متاسفانه دربار ایران برای مقابله با اندیشه‌های چپ و اندیشه‌های مخالف دست به دامان روحانیون شد و دست اونها رو باز گذاشت. شرحیات رو وارد کتاب‌های درسی کردند. آقای خود محمد رضا شاه با آقای بروجردی در بیمارستان دیدار کرد و از ایشون درخواست کرد، عکس گرفت با ایشون، از ایشون درخواست کرد که از بروجرد به قم بیایند و رهبر مرجع رو شیعیان جهان بشوند. یک روابطی ایجاد شد و تا هنگام مرگ آیت الله بروجردی اصلا سخنی از اصلاحات ارضی در میان نبود، یعنی یک امتیازی داده شد. متاسفانه در دوران محمد رضا شاه، ببینید، برای رفرم و برای سازندگی ایران شاه به روشنفکران و به انسانهای فرهیخته و با دانش نیازمند بود، ولی برای حفظ تاج و تخت به آخوندها، برای اینکه مردم رو، عوام رو به سوی پادشاه جلب کنه، دعاگوی اونها باشه. امروز اسناد زیادی در دست است از پولهایی که ساواک در میان آخوندها پخش میکرد. چرا فکر میکنید که دو رئیس پیشین سازمان امنیت، مقدم و پاکروان، در دوران بسیار کوتاهی پس از انقلاب 57 اعدام شدند؟ پدر من در اون هنگام خیلی وساطت میکرد، میانجیگری میکرد برای آزاد کردن هر دوی اینها، ولی من به یاد دارم که به خانوم مقدم، همسر مقدم که منزل ما آمده بود و درخواست میکرد پدر من برود و از آقای خمینی بخواهد که مقدم را آزاد بکنه، گفت راهی نخواهد بود، برای که ایشون اسرار زیادی رو در میان پولهایی که ساواک در میان آخوندها پخش کرده در دست دارند. اینها رو خاموش کردن تا اون آگاهی هایی که وجود می داشت از روابطی که میان بلند پایگان دستگاه امنیتی ایران و آخوندهای بسیار بلند پای ایران وجود می داشت، اینها رو پنهان کنند. و این خطای بزرگ دوران محمد رضا شاه بود که به جای بازگذاردن دست خرد پرسشگر، عقل نقاد، روشنفکران، تا حدودی دست آخوندها رو باز گذاشته بود و گریبان خودش رو گرفت. و این برمیگردم، مثالی است که شعر زیبای فارسی است، یک در واقع صحبت این است که یکی بچه گرد میپرورید، چو پرورده شد خواجه را بردارید. این گرفتاری بزرگی بود که ما در اون دوران می داشتیم. چرا صدیقی، چرا بختیار و آدم های مانند اونها که سخت هوادار پادشاهی در ایران بودند، اونها در واقع خیلی زودتر از اینها میدان پیدا نکردند و امکان نیافتند؟ آدمی مانند زنده‌یاد صدیقی که فوق العاده سکولار هم بود که بیایند و کشور رو اداره کنند به عنوان نخست وزیر یک دولت مشروطه پادشاهی. و این خطای بزرگ محمد رضا شاه برخلاف پدرش رضا شاه بود که میدان زیادی به آخوندها نداد. خب بنابراین این از طرف محمد رضا شاه، روشنفکران ما در کجای قضیه بودن؟ چرا روشنفکران ما، اگه واقعا واژه روشنفکر واژه معنیداری هست، این روشنفکر موجودی است که میبینه، آینده رو میبینه، نگاه به آینده داره، چرا روشنفکران ما که البته این واژه روشنفکر زمانی به کار برده میشد که طرف از یه سرچشمه چپ برخوردار باشه، مثلا پرویز ناطل خانلری رو
روشن فکر نمیدونستن. بله و این اتهامش هم این بود چپ نیست و در خدمت دستگاه اون شخصیت برجسته. حالا اینا که این همه ماتریالیسم دیالکتیک میدونستن و اصول مارکسیسم میدونستن و حرفای مارکس رو میدونستن و لنین رو میدونستن و استالین رو میدونستن، اینا چطور شد زیر علم آیت الله خمینی قرار گرفتن؟ چطور میشه آدمی مثل نوردین کیانوری و همسر ایشون خانم فیروز، اینا چطور شد واقعا مسخ خمینی شدن؟ جناب فروزنده باید برگردید ببینید که ببینید ما سه دوره، البته وقت نداریم امروز صحبت کنیم، فقط اشاره میکنم، ما سه دوره در تفسیر واژه روشنفکر در تاریخ ایران داریم. یه دوره پیش از مشروطه و دوران مشروطه است که اولین واژه اسمش بود منبر الفکر، یعنی کسی که روشن اندیش است، و سپس فرهنگستان واژه روشنفکر رو ساخت. پس از اون روشنفکری تبدیل شد به کاری که با نوشتن و اندیشیدن و کارهای مانند کار کسروی همراه بود. پس از شهریور 20 و پیدایش حزب توده و پدیدار شدن یک جنبش نیرومند چپ در ایران، چپ ایران به سردمداری حزب توده و سپس گروه های چپ مستقل از حزب توده، گروه های چپی که بیرون از حزب توده بودن، فداییان، گروه های طرفدار چین و دیگران، یه سکه رو ضرب کردند به نام روشنفکر متعهد، هنرمند متعهد، شاعر متعهد، روحانی مبارز. یعنی یک پسوندی در برابر واژه های آوردند که این واژه ها بنا نبود که واژه های قابل تفسیر ایدئولوژیک باشه، ولی اون دوران دوران تفسیر ایدئولوژیک بود. جهان تقسیم شده بود میان اردوگاه امپریالیسم و سوسیالیسم، امپریالیسم به رهبری ایالات متحده آمریکا با عباراتی که اون زمان مطرح میشد، و سوسیالیسم، اردوی سوسیالیسم به رهبری اتحاد جماهیر شوروی، بعد هم چین هم یک شوروی مقابل اون ایجاد کرده بود و این دعوای جهانی شده بود. و بنابراین کار روشنفکری کار ایدئولوژیک بود، و اگر کسی به یک حزب سیاسی یا یک گرایش سیاسی تعهدی نداشت دیگه روشنفکر نبود. فریدون آدمیت و زندیاد، هر دو زندیادان، فریدون آدمیت و احمد کسروی، از شمار بزرگترین پژوهشگران 100 سال گذشته ایران هستند. ولی جامعه روشنفکری چپ ایران در اون هنگام نه احمد کسروی رو روشنفکر میدانست و نه فریدون آدمیت رو، چون اینها چپ نبودند، اینها مستقل بودند. بنابراین در جامعه ایران ما با یک پدیده تازه روبرو شدیم که این روشنفکر متعهد نام گرفت. من یک بار در یه سخنرانی اشاره کردم تعهد یک روشنفکر تنها باید به حقیقت باشد، نه هیچ چیز دیگری. ولی در اون زمان نمود شد که روشنفکری سرقت شد و یک پدیده چپ به شمار آمد، و در نتیجه در اون دوران بسیار پر از بحران جهانی که جنگ و ستیز میان اردوی سوسیالیسم و سرمایه‌داری وجود می داشت، در ایران هم جامعه روشنفکری و سیاسی ایران یکی از مهمترین انگ‌ها و نقدهایی که با محمد رضا شاه داشت وابستگی به غرب و وابستگی به امپریالیسم آمریکا بود. البته حضور ایالات متحده در ایران بسیار چشمگیر بود، نمی توانست کتمان کرد. پیش از اون هم کودتای 28 مرداد به این یاری رسانده بود، و در نتیجه جریان انقلاب 57 به جای اینکه یک جنبش آزادی خواهانه و دموکراسی طلب باشه، خیلی سریع، زود، تند منحرف شد و یک جنبش ضد آمریکایی، ضد غربی، ضد امپریالیستی تبدیل شد. و در این کار چپ ایران، روشنفکران چپ ایران سهم بسزایی داشتند. بسیار بسیار میتوان گفت زیان به بار آوردن. من به یاد دارم در همون دورانی که من در ایران با دوستانی در همون 20 روز پس از انقلاب 57 در صدای راهپیمایی، برانگیختن راهپیمایی 8 مارس سال 79 بودیم، یعنی در همون در واقع به اسفند 1357 می‌خواستیم اون راهپیمایی معروف رو راه بیاندازیم. خیلی از رادیکال‌های سیاسی
میگفتن حالا در مبارزه با امپریالیسم لچک هم سرمون بکنن چه اشکالی داره. حتی خانمای سیاسی رو میگفتن، نامشون رو نمیارم. فضای سیاسی ایران تبدیل شده بود به فضای ضد امپریالیستی. به همین دلیل هم وقتی سفارت آمریکا رو گرفتن، رفتن در مقابل سفارت آمریکا راهپیمایی میکردن و حتی شعار میدادن سپاه پاسداران رو به سلاح سنگین مجهز کنین، چیزهای از این دست. تب و تاب انقلابی ضد امپریالیستی بر جامعه چیره شده بود و روشنفکری در واقع رخت بربسته بود. چیزی که وجود نمی داشت روشنفکری بود و بسیاری از این به اصطلاح روشنفکرانی که از خانواده چپ ایران برخواسته بودن، با آیت الله خمینی که او هم سخت ضد غربی بود، حتی تندتر از روشنفکران چپ ضد آمریکایی بود و ضد غربی بود، هم صدا شدن و خودشون رو باختن و قربانی این کار هم شدن. گمان نکنید که به شغلی هم رسیدن. بیشتر کسانی که روشنفکرانی که در کنار خمینی قرار گرفتن و خمینی رو بزک کردن و در برابر مردم ایران قرار دادن، قربانی حکومت جمهوری اسلامی شدن و جان خودشون رو یا باختن یا در بدر شدن و امروز در خارج از ایران زندگی میکنن. آقای امینی، از سال 1342 تا سال 1357 15 سال طلایی در اختیار پادشاه ایران بود. بله. و در طول این 15 سال پادشاه ایران دست به اقدامات اصلاحی فوق‌العاده اساسی در ایران زد. درست. البته این اصلاحات اصلاحاتی نبود که بر مبنای توسعه برنامه ریزان و تراهم کردن زیر ساختای اجتماعی و این حرفا شده باشه، ولی این از اهمیت ماجرا هیچی رو کم نمی کنه. اصلاحات ارضی در ایران یک اقدام بسیار مهم بود. حق رأی برای زنان یک اقدام فوق‌العاده درخشان بود. فرستادن گروه هایی که متشکل از یک پزشک و دو سه تا کمک پزشک به روستاهای مختلف برای رسوندن خدمات پزشکی اقدام مهمی بود. سپاه دانش اقدامات مهمی بود. اقداماتی که در مورد کارگران انجام شد فراموش کردنی است. چرا همه این اقدامات رو کرد ولی نتونست در واقع با انقلاب سفید خودش، اون انقلاب سفید خودش رو شاه تئوریزه بکنه و این تئوری رو به مردم بفروشه؟ تک تک این اقدامات مهمه، ولی آمد. چرا رابطه ارگانیک با هم پیدا نکرد و مردم این رو نگرفتند؟ ساختن یک جامعه مدرن به ساختن یک نیروی مدرن نیازمنده. گاه من میشنوم از دوستان خودم که گاه سفر میکنم به کشورهای اروپایی که آقا در آلمان هم بیسمارک با قدرت در واقع جامعه مدرن آلمان رو ساخت، ولی بیسمارک در آلمان بر بستر یک جامعه روشنفکری و توانای آلمان این جامعه رو ساخت. محمد رضا شاه کارهایی رو در، یا پیرامونیان محمد رضا شاه کارهایی رو در دوران پس از سالهای 39-42 آغاز کردند. دوران 39-42 بسیار مهم است، چون در این دوران 39-42 سه نیرو در برابر هم قرار گرفتن: نیروی اصلاح طلبان جبهه ملی، مصدقی ها که میخواستن میگفتن اصلاحات آری دیکتاتوری نه، و طرفدار بر واقع پادشاهی بودند. یعنی در اون دوران کسی از میان طرفداران جبهه ملی و مصدق نبود که اصلا سخنی از جمهوری بگوید، همه طرفدار مشروطه پادشاهی بودند. مصدق هم هنوز زنده بود و تا چند سالی پس از دوران 29-32 هم هنوز زنده بود و به عنوان نماینده و نماد اندیشه های ملیگرای اصلاح طلب در جامعه پذیرفته شده بود. نیروی دیگه نیروی مذهبی جامعه ایران بود که برای نخستین بار به میدان آمده بود. در جریان 15 خرداد ما حضور او رو با رهبری آیت الله خمینی میبینیم. و نیروی دیگر هم نیروی دولتی بود. بزرگترین خطای محمد رضا شاه در این بود که در این اصلاحاتی که به اون پرداخت و اصلاحات مثبتی هم برای جامعه ایران بود، در نیافت که باید نیروی دارنده این اصلاحات رو در جامعه ایران به سوی خودش جلب بکنه. یعنی کسانی باید احساس کنن که اصلا مالک این اصلاحات هستن، احزاب سیاسی به وجود بیاین که این احزاب سیاسی خودشون رو با این اصلاحات هماهنگ کنن. تصور اون این بود که یک نفر در بالا
میتواند با دستور این کارها را انجام بده و مالکیت این اصلاحات به وجود نیاد در جامعه، نیروی انجام این اصلاحات در جامعه شکل نگیره. کاری که تفاوت میان ایران و ترکیه است، آتاتورک با دیکتاتوری آغاز کرد، با خودکامگی آغاز کرد، ولی احزاب سیاسی ایجاد کرد، تحولات ترکیه رو به احزاب سیاسی واگذاشت و امروز ما میبینیم که ترکیه از نقطه نظر ماندگاری سکولاریسم و ارزش ها با تمام گرفتاری هایی که داره خب بر روی از ایران جلوتر هست و با اینکه نفت هم نداره اقتصاد بسیار توانایی در کشور ترکیه وجود آمده. ولی در کشور ما با شوربختی بسیار باید گفت که درآمد نفت دولت رو از ملت بیگانه کرد، بی نیاز کرد از سرمایه داخلی. اصلا نیازی دیگر دولتیان نمیدیدن که از این سرمایه داخلی، از این نیروی داخلی برای سازندگی جامعه استفاده کنند. پول کلان نفت بود، به ویژه پس از سال 52 که درآمد نفت 4 برابر شده بود، شاه بسیار بسیار از خود مغرور، بسیار توانا احساس میکرد که داره وارد دروازه تمدن بزرگ میشود و ردیف کشورهای بزرگ جهان خواهد بود و متوجه نبود که برای ساختن جامعه به یک نیروی اجتماعی احتیاج داره. و کاری که خمینی کرد، یک نیروی اجتماعی ایجاد کرد، نیروی اجتماعی پلید، نیروی اجتماعی واپسگرا، و بر گرده همین نیروی اجتماعی هم امروز توانسته به قدرت بمانه. در حالی که در دوران محمد رضا شاه پس از اینکه جنب و جوش رادیکال و اعتراضی در جامعه آغاز شد، بسیاری از سردمداران حکومت از ایران فرار کردند، بسیاری از سران نظامی ایران پولهاشون رو تبدیل کردن، ایران رو ترک کردن، پشتیبانی برای دستگاه پادشاهی در ایران باقی نماند و این بزرگترین خطای محمد رضا شاه بود. برای ساختن یک جامعه مدرن باید نیروهای مدرن جامعه رو به سوی خود جلب کرد، به اونها آزادی داد، احزاب سیاسی مدرن ایجاد کرد. در این راستا، در اون 15 سالی که اشاره میکنید، یک فرصت سوزی بسیار بسیار مهمی در تاریخ ایران انجام شد و اگر این آگاهی‌هایی که امروز در دست داریم درست بوده باشد که محمد رضا شاه از بیماری مرگبار خودش هم سرطان هم آگاه بوده باشه، خطای او 200 چندان میشود، چون او میتوانه چند سالی زودتر به سود فرزندش کنارگیری بکنه، شورای سلطنت ایجاد بکنه و کسانی مانند صدیقی و بختیار و دیگران رو که آدم‌های میهن پرستی بودن، آدم‌های طرفدار براندازی پادشاهی نبودن، اینها رو در واقع میدان بدهد و جامعه ایران رو وسیله گذاری رو فراهم بکند. این فرصت سوزی بسیار بسیار دردناکی است که در تاریخ ایران به نام محمد رضا شاه نوشته خواهد شد، با همه کارهای نیکی که در دوران پهلوی در ایران صورت گرفته. آقای امینی، از اون چه که بر سرمون گذشته ما چه آموخته ایم؟ خیلی کم. هنوز هم ببینید، هنوز هم بسیاری از این جریان‌های سیاسی خارج از کشور در صدایی هستن که کدام دولت میآید به ما کمک کند این حکومت رو براندازیم. نگاه به نیروی درونی جامعه ایران نمی کنن. گرفتاری که گفتم خود محمد رضا شاه هم داشت، به نیروی درونی توانای جامعه ایران نگاه نمی کرد. پدر ایشون هم، رضا شاه، همین کژاندیشی رو داشت. رضا شاه بر گرده 26-27 نفر روشنفکر بسیار بسیار توانا به پادشاهی رسید. یکایی که اونها یا خانه نشین شدن، یا زندانی، یا کشته شدن، یا در به در شدن و در پایان کار کسی نمونده بود. حکومت رو باید بر گرده نیروهای اجتماعی بنا کرد. ما برای اینکه بتوانیم به حکومت کنونی ایران پایان بدهیم که خواهیم داد، باید نیروهای اجتماعی موجود در ایران رو برانگیزیم که از دل این نیروهای اجتماعی موجود در ایران یک بدیل سیاسی جایگزینی این حکومت به وجود بیاید. وگرنه برای ما یک چلبی پیدا خواهند کرد و یک حمید کارزای پیدا خواهند کرد و با هلیکوپتر و هواپیما برای ما ارمغان خواهد آورد و کار ما هم بدتر از این خواهد شد که امروز هست. بنابراین من فکر میکنم ما باید درون نگر باشیم،
به نیروهای بیگانه، نیروهای خارجی حتما توجه کنیم، به فضای جهانی توجه کنیم، ولی باید نگاه کنیم به اینکه چه جریانهایی در درون ایران، از جمله در درون حکومت در حال تحول هست، در بیرون از حکومت در حال تحول هست، و چشم به اون تحول ببندیم و امید به این هم داشته باشیم و این ناامید هم نشیم، چون مدتی است که جنبش سیاسی در ایران سکوت کرده که چیزی بلند نخواهد شد. ایران آبستن حوادث بسیار بسیار بزرگی است و من بر این باور هستم که روز شمار معکوس جمهوری اسلامی مدتی است آغاز شده و این حکومت راه درازی در پیش نخواهد داشت. من گمان نمی کنم جمهوری اسلامی بتواند به 40 سالگی برسد. این رو فقط بر اساس امید و آرزو نمیگم، بلکه فکر میکنم شواهد زیادی ما در دست داریم که فرسودگی این حکومت به جایی رسیده که پایان کار خودش هست و حتی خود حکومتیان هم و نیروهای درونی حکومت هم این رو تشخیص میدهند و درس‌های زیادی ما از این دوران 30 و چند ساله آموختیم. یکی هم این است که ما دریافتیم، دست کم من این رو میتوانم بگویم که من دریافتم، که ما چون در دوران انقلاب مشروطه یک دوره عصر روشنگری نداشتیم، بسیاری از دگرگونی های مدرنیته ایران ناکام مانده. عصر مدرنیته، عصر در واقع روشنگری ایران امروز آغاز شده و در بستر برخورد به حکومت اسلامی، سکولاریسم که یک زمانی یک مفهوم روشنفکری دانشگاهی بود، امروز در میان مردم روان شده و میگویند که این سکولاریسم مفهوم تازه‌ای داره. من ببخشید حاشیه میرم، در یکی از سخنرانی‌ها از من یکی سوال کرد که آقا این سکولاریسم که شما میگید بالاخره برای ما بگید یعنی چی. من این رو گفتم و امروز هم در اینترنت روان شده که بسیاری از آیه های قرآن با این عبارت آغاز می شود که یا ایها الذین آمنوا، ای کسانی که ایمان آورده اید. گفتم سکولاریسم یعنی ای کسانی که ایمان آورده اید، کاری به کار کسانی که ایمان نیاورده اند نداشته باشید. و این تو جامعه ایران امروز پذیرفته شده، برای اینکه بسیاری از ایمان آوردگان در واقع نمی خواهند که دولت به ایمان اونها دخالت بکنه. ما دوران بسیار بسیار جالبی رو در ایران در پیش داریم و از در واقع باید گفت برکت جمهوری اسلامی، نقدی که به یک ساختار دینی در کشور ما آغاز شده در تاریخ ایران بی‌نظیر بوده. به قول زنده‌یاد احمد کسری، البته معلوم نیست که حتما او گفته باشه، این رو از او یاد میکنم، گویا ما یک دولت با آخوندها بدهکار بودیم، بدهی خودمون رو پرداختیم، حالا باید برگردیم به دوران مشروطه و یک حکومت مدرن بسازیم. سپاسگزارم. بینندگان عزیز، در تمام طول مدتی که آقای امینی صحبت میکردن تکس زیادی رو من دریافت کردم، خطهای تلفن کماکان مشغول میشد، میومدید و میرفتید، ولی برای اینکه بحث یک طرفه نباشه پس از 2-3 دقیقه پیامهای بازرگانی خطهای تلفن رو باز میکنم. خواهش میکنم از تلفن 887-4985 اریا کد 408 برای تلفن استفاده نفرمایید، این رو فقط برای تکس استفاده فرمایید که من بتونم تکس شما رو بخونم. تلفن استودیو هست 818-301-8000. بعد از پیام‌های بازرگانی خطهای تلفن رو به روی شما بینندگان عزیز باز خواهیم کرد. سلام، مهندس خسرو مترجمی هستم، مبتکر دستگاهی تیوی باکس. تیوی باکس دستگاه هستش که میتونی شبکه های ماهواره‌ای، فیلم های سینمایی، سریال ها و رادیو ها رو بدون استفاده از دیش و ریسیور دریافت بکنید. خوشحال هستم طی 10 سال گذشته تونستیم این تکنولوژی منحصر به فرد رو به خونه صدها هزار نفر از شما عزیزان بیاریم. برای سفارش دستگاه تیوی باکس با شما تلفن 818-518-1705 تماس بگیرید. مرسی. سان دیگو یکی از زیباترین و بهترین شهرهای جهان برای سکونت و سرمایه گذاری شما هموطنان عزیز. برای هر گونه اطلاعات مورد نظر با مشاور آگاه و
و پرتجربه مسعود ریاضتی تماس حاصل فرمایید. 818-394-6503. ای دوستتان همشهریان مسجران گرده هماییم. آخ جون گرده هماییم. مستأجر، نویسنده و کارگردان پرویز صیاد. یک نمایش کمدی درام و نیمچه موزیکال. تو شهرور جهانی مستأجر ایرانی، تا کی عقب میمانی مستأجر ایرانی. داریوش ایران نژاد همراه با 12 هنرمند تئاتر در مستأجر. نمایشی که امروز امروزی تر است از همیشه. تو نیکی میکنم در دجله انداز، با شاخ گاو خودت را در میانداز. به دلیل استقبال یک شنبه 15 و دوشنبه 16 فوریه اضافه شد. رزرو بلیت آنلاین پرویزصیاد.com 818-887-7878. من چه سازم ای رفیقون، آدم ددری میشه تو شهر تهرون. مستأجر. برای پخش پیام های بازرگانی خود در شبکه اندیشه با شماره 818-734-7100 و یا با سایت www.andishe.tv تماس بگیرید. بینندگان عزیز، همونطور که میدونید مهمان ارجمند من آقای محمد امینی هستند و در این دقایق من یک تلفن رو میگیرم و یک تکست رو برای شما خواهم خوند. طریقه تماس با ما از طریق تکست 408-887-4985 و از طریق تلفن 818-301-8000 هست. بفرمایید آقا. بفرمایید. الو. بیننده عزیز بفرمایید. بیننده ای بودند که گفتن من مسافر ایرانم، من ایشون رو اولین نفر گرفتم ولی نتونستم باشون صحبت کنم. بسیار. بفرمایید، خواهش میکنم. الو، اتاق فرمان، چرا تلفن ها قطع شده؟ اینا رو هولد بودن. بفرمایید. بفرمایید. الو، های پوزنده. بله، بلند صحبت بفرمایید، خواهش میکنم. من خواستم به پشت خط بزنم، امکان داره؟ قربان، نه، بعد از ساعت 8 تلفن بزنید، من میتونم پشت خط باشم. خب یه مسیجی هستن در همین مورد. متاسفم آقا، من دارم برنامه اجرا میکنم، اگر رو آنتن میتونید بفرمایید. در همین مورد قربان، اگر روی آنتن میتونید بفرمایید بفرمایید، وگرنه من برنامه رو نمیتونم قطع کنم، با شما صحبت خصوصی بکنم. در سال 1976 بله، آقای محمد امینی بله، مارچ 1976 بله خب، فرمودم در یک سخنرانی که انقلاب ایران شروع شده. خب میخوام بگم که این پیشبینی چون اون موقع درست بوده، الان بر چه مبنای این پیشبینی رو میکنن؟ خواهش میکنم. بله، درست میگن ایشون. من در یک برنامه دو سال، یک سال و نیم پیش از انقلاب در خارج از کشور گفتم که انقلاب شروع شده و ارزیابی می بود که تا دو سال پس از اون در واقع ایران دگرگون خواهد شد. امروز هم این رو خدمت شما مطرح می کنم. من فکر نمی کنم جمهوری اسلامی به 40 سالگی برسه. من فکر کنم شمارش معکوس آغاز شده و ما به سوی یک جامعه باز در واقع پیش خواهیم رفت. چه مدلی در ایران تحول صورت بگیره من نمی دونم، برای اینکه نیروهای دگرگون کننده جامعه کاملا در دست ما نیستن. یعنی من دست کم آگاهی چندانی از اونها ندارم، ولی این رو میدانم که فرایند دگرگون شدن جمهوری اسلامی به طور بنیادی آغاز شده و ما باید خوشبین باشیم با آینده ایران. و خوشبختانه در غرب امروز دولت‌های سر کار هستن که در سودای جنگ با ایران نیستن و یکی از بر روی خوشبختی های جامعه ایران در این هست که در دوران کنونی دولت دست کم ایالات متحده آمریکا سر جنگ با ایران رو نداره و در صدای کاهش فشارها بر مردم هست. و من فکر می کنم که همون جور که در مورد کوبا
سیاست تازه‌ای رو در پیش گرفتن و این به تغییر دولت کوبا خواهد انجامید در دو سه سال آینده، من فکر کنم در ایران هم ما با یک تغییر اساسی روبرو خواهیم بود. چگونگی این تحول امید دارم که خشونت پرهیز و مسالمت آمیز باشه. آقای امینی، تکسی آمده و پرسیدن که جناب فروزنده، نظر به این که جناب امینی از عملکرد خود در آن دوران تفره می روند، شایسته است که ایشان را نقش ایشان را در انقلاب و آن دوران بپرسید. شما کجا ایستاده بودید در دوران انقلاب و با کدوم گروه انقلاب بودید، چه می کردید؟ خلاصه نمیشه عمل دیگران رو بپرسید، عملکرد خودتون رو بپرسید. من خواهم گفت، من در دوران جوانی و نوجوانی در بخشی از جنبش دانشجویی مخالف رژیم گذشته ایران بودم. در خانواده هستن دنیا آمدم که پدر من دست کم 11 بار به زندان رژیم گذشته افتاده بود، از برحال مربوطان با زنده یاد دکتر محمد مصدق هستم و در دورانی هم با اندیشه های چپ آشنا شدم، ولی در دوران کور و کوران انقلاب 57 اساسا طرفدار این بودم که باید اپوزیسیون ایران از بختیار دفاع بکنه و در این زمین هم خیلی ناسزا شنیدم و خوشبختانه نوشته های من موجود هست. به این هم میهن گرامی هم این رو بگویم که من به نام خودم علیه نخستین اعدام ها در پشتبان مدرسه رفاه علوی مقاله نوشتم و سخت به گرفتن سفارت نقد کردم، بنابراین به درگیری من در اون دوران، من مخالف نظام گذشته ایران بودم و به آزادی و دموکراسی می اندیشیدم، ولی اصلا طرفدار انقلاب به مفهومی که این چیزی که پدیدار شد نه تنها نمی بودم، بلکه گفتم در اون دوران حتی کوشش کردم که زنده یاد سنجابی و دیگران رو قانع بکنم که از بختیار دفاع بکنن. البته در این زمینه آدم نوجوان و ناواردی بودم و ناکام موندم. بله، این توجیه آخرش دیگه چیز نبود آقای امینی، اجازه بدید که بریم قبول کنیم اشتباه کردیم دیگه، یعنی اشتباه نکردیم در خواستای آزادی خانه خودمون، اشتباه نکردیم مطلقا. بله. اما در ارزیابی نیرومون و در ارزیابی شرایط و نیروهای مخالف خودمون، خب یکی از من جناب فروزنده، من در ارزیابی از آیت الله خمینی اصلا اشتباه نکردم. من کتاب نوشتم در اون دوران، در سال 1358 تنها کتابی که به نام میراثی از قرون وسطا به نام میم الف مراد منتشر شده، میم الف مراد من هستم، این کتاب به قلم من هست. من درباره تشکیلات مذهبی روحانیت به عنوان یک میراث قرون وسطایی کتاب نوشتم. آقای امینی، من در این زمین، منظور من بعد از پیروزی انقلاب نیست، ما دقیقاً بخش روشنفکری ما این یاد مردم، من دارم در واقع خودم، چون پرسیدن هم به طرف خود سرم جز روشنفکرای دیگه، یعنی همه ما زمانی که صحبت آیت الله شد و یه راهی پیدا می‌کردیم بکشیم بیرون از ماجرا. بختیار تنها شانس ما بود ولی خیلی دیر آمد. بله کاملا درسته، دیر بود دیگه، یعنی در واقع گزینش محمد رضا شاه در این دوره دیر بود، ولی خیلی از ما فکر میکردیم که، من شخصا این گونه نگاه میکردم که اگه بناست میان نظام پادشاهی و خمینی انتخاب بکنیم، من نظام پادشاهی رو انتخاب میکردم، ولی اصلا این گزینه مقابل ما نبود، یه جنبش انقلابی آغاز شده بود و من و شما در اون موقع اصلا رقمی نبودیم که بخواهیم چنین گزینشی رو در واقع اصلا مطرح بکنیم. خیلی متشکرم. خط دیگه بفرمایید. خواهش میکنم بیننده عزیز، بفرمایید. خواهش میکنم. آقای فروزنده سلام عرض میکنم. سلام آقا، قدری بلندتر صحبت بفرمایید. خواستم یه موضوع رو بگم خیلی خوشحال هستم که آقای امینی به این نتیجه رسیدن که روشنفکران نمیباید فقط چپ باشن، چون ایشون اعتقاد داشتن در زمان که ما مبارزه میکردیم با هم، اعتقاد داشتن که فقط و فقط ایشون و کسانی که از اندیشه‌های ایشون پیروی میکنن روشنفکر هستن. به همین دلیل در سال 1975 کل جنبش روشنفکری یا به طور کلی کنفدراسیون از بین رفت، به این دلیل که ایشون نتونست با
افراد جبهه ملی و مجاهدین خلق در یک اتاق بشینه و ایشون همیشه اینها رو میکوبید و در انتها کنفدراسیون به چند بخش تقسیم شد، به این دلیل که آقای امینی نمیخواست با اینها در زیر یک سقف مبارزه بکنه و حالا به این نتیجه رسیده. خیلی عالی، متشکرم. من نمیدونستم آقای امینی اینقدر باهوشن. بفرمایید. خواهش. ببینید، جدا از باهوشی من نمیدونستم من در 24 سالگی اینقدر نقش تو جامعه ایران داشتم. من برو بفرمایید. خواهش می‌کنم. تمام شد پرسشون. نظری دارید در مورد فرمایشاتشون؟ من بولم نفهمیدم نکته رو، ولی میگن شما در 24 سالگی این باشه که من در اون دوران چرا نقد به این یا اون داشتم. من یه جوان روشنفکری بودم، نظریه هایی هم داشتم، و من جدا از همیهنان میخوام بیشتر درباره خود موضوع بپردازن، نه اینکه من 24-5 ساله در اون دوران چه گفتم، چون من اصلا بعضی از این چیزهایی دوستان میگن یادم نیست که اشاره میکنن، نمیدونم اصلا به چه چیزی در واقع دارن اشاره میکنن. آقای امینی، یه تکس دیگری آمده میشه، میفرمایند که آیا میتوانید به من بگویید بعد از ساسانیان کدام شورش ایران، شورش در ایران دینی نبود؟ اگر چنین اعتقادی دارید لطفا یکی را نام ببرید. پیش از ساسانیان؟ بعد از ساسانیان کدام شورش بومی نبوده؟ نه، کدام شورش دینی نبوده، دینی یعنی همه اصلا بسیاری از شورش هایی که در ایران صورت گرفته دینی نبوده. اینکه مردم دیندار شورش کردن به این معنی نیست که این شورش ها دینی بوده. یعنی مثلا جنبش سربداران اگرچه اینها شیعه بودن، ولی موضوعشون نبود که میخواستن حکومت دینی ایجاد بکنند. و یا جنبش های دیگری که در ایران در گرفته، جنبش باب در ایران جنبش دینی نیست، اگرچه بعدها به پیدایش آیین بهایی انجامیده، ولی یک جنبش اجتماعی است. جاش هم امروز نیست. من فکر کنم بپردازیم به همین دوران انقلاب 57، خیلی به تاریخ دور ایران نریم. بفرمایید. خواهش میکنم. بفرمایید آقای پیمان. خطای ما چه اشکالی داره؟ بفرمایید. خواهش میکنم. آره ممنون، تشکر از برنامه‌تون. خواهش میکنم آقای فروزنده. آقای فروزنده ببینید، من یا آدم معمولی ایرانی هستم، نه این ور نه اون ور. اگه شاه و حکومت رو بررسی کنیم، فکر میکنم بیشتر از حد روابط با غرب داشت و همه رو سرکوب کرد، به جز همین آخونده و روحانیون و اینا هم تنها قشری بودن که شاید بعد از حزب توده سازمان یافته بودن کامل و همه چی رو در دست گرفتن. و بعدش هم که انقلاب به جایی داشت میشه، غرب فوری به خاطر که شاه همیشه میترسون، خودش هم ترس داشت که نکنه تو اون کمربند بیفته به شوروی وابسته بشه، اومد فوری وارد معامله شد با خمینی. معامله رو هر دو طرف هست، هم ما کردیم و هم غرب هم اومد سر تش رو هم آورد. ما که نمیخواستیم که انقلاب بکنیم خمینی بیاد روی کار. اما یه نکته هست، من نمیدونم آقای امینی چقدر میگه سنشون بوده توی کنفدراسیون بوده، چپ های ما که کپیتال مارکس رو زیر رو کرده بودن و ماتریالیسم و همه چی رو میدونستن، هر نسخه رو مینوشتن، تمام این روشنفکرای ما به جز همین شخص بختیار که شما گفتید هیچ ارزشی نداشت کارشون، چون همشون رفتن زیر چتر همین مرتجع‌ترین آدم پیرمرد و همشون اون رو تایید کردن، بقیه مردم بیگناه بودن. امثال آقای من نمیدونم امینی کسایی بودن که مبارزین رو بعد از انقلاب لو میدادن. ای کاش همون موقع که شاه توی رادیو گفت صدای انقلاب شما رو شنیدیم، یکم منصف بودیم و میذاشتیم که اون حکومت سر جاش بمونه و اصلاح بشه. حکومت جمهوری اسلامی هیچ وقت اصلاح نمیشه. همه اونا کنار، درد ما فعلا جمهوری اسلامیه، اونها به درد نمیخوره. گوشی از تاریخ. باید چی کار کنیم که این حکومت ننگین زودتر از ایران بره؟ ممنونم. خواهش میکنم آقای امینی. جناب فروزنده، به نظر من باید یه مقدار به ریشه رفت و موضوع رو از یک بررسی نقش افراد جدا کرد، نه اینکه در مورد من، چون مثلا کاری نبودم در اون دوره. ما با یک گرفتاری خیلی بزرگتری در اینا روبرو بودیم. یه پرسشی رو باید همیهنان ما در مقابل خودشون قرار بدند و من اتفاقا فردا در این زمینه در برنامه با آقای مهری صحبت خواهم کرد
و در برنامه یک کلمه هم حتما صحبت خواهم کرد. فرصتی باشه با شما هم صحبت خواهم کرد. پرسش بسیار اساسی است. من فکر کنم اگر این پرسش رو جامعه امروز ایران بهش پاسخ بده، کلید بحث انقلاب 57 رو دریافته. چرا کشوری که شیخ فضل الله نوری رو، بزرگترین مجتهد تهران رو، به دلیل مخالفت با مشروطه و پشتیبانی از محمد علی شاه به دار آویخت در یک محاکمه ای که رئیس محکمه یک آخوند بود و در دوران ملی شدن صنعت نفت، هنگامی که کاشانی به مصدق پشت کرد، کاشانی بدنام شد نه مصدق؟ چرا کشوری که با این پیشینه بوده و در دوران مشروطه یکی دو سینما در تهران بوده، 1312 نخستین دانشگاه در ایران به وجود آمده و در آستانه انقلاب ما دست کم 110,000 دانشجو داشتیم، 30,000-40,000 دانشجوی خارج از کشور داشتیم، سالی 300,000-400,000 ایرانی از کشورهای خارجی دیدن میکردن، طبقه متوسط ایران توانا شده بود، درآمدها بالا رفته بود، هنر گسترش پیدا کرده بود، سینماها، نمایش ها، عرض کنم خیلی چیزهایی به هر حال مدرن در ایران به وجود آمده بود. چرا در کشوری که شیخ فضل الله نوری در سال یک سال پس از انقلاب مشروطه به دار آویخته شد، آیت الله خمینی، آدمی که اندیشه هایی به مراتب واپسمانده تر از شیخ فضل الله نوری داشت، اندیشه هایی به مراتب مرتجعانه تر از آیت الله کاشانی داشت، بر دوش مردم، در میان شور و شوق مردم، در حضور میلیون ها ایرانی در خیابان های تهران و در شهرهای دیگر به قدرت رسید و فرمان او تا جایی پذیرفته بود که اگر بیگفت گوشت یخ زده حرام است، گوشت یخ زده رو مردم نمی خوردند. وقتی گفت من آیندگان نمی خواندم، رفتند آیندگان رو ویران کردند. آیا کشور ما عقبتر رفته بود؟ آیا کشور ما بیدانشتر شده بود؟ آیا رفرم در کشور ما صورت نگرفته بود؟ پاسخ در واقع این است که خیلی خلاصه بگم، ما با دو جامعه موازی در ایران روبرو بودیم. جامعه شهری ایران که در جامعه شهری ایران چند خانواده سیاسی با هم درگیر بودند: خانواده مصدقی ملی، خانواده چپ ایران و خانواده برحال حکومت پادشاهی در ایران. اینا خانواده های شهری ایران بودند. دعوای اونها هم دعوای خانواده های شهری ایران بود، ولی یک خانواده غیر شهری پیش مدرن هم در ایران وجود می داشت و اون خانواده روستایی و حاشیه نشین و وارد نشده به گفتمان مدرنیته در ایران بود که هر سه خانواده شهری ایران، چپ و سلطنتی و ملی، اصلا آگاه به این خانواده نبودن و بازی رو جامعه شهری ایران، خانواده های شهری ایران که چپ و ملیگرا و سلطنتی باشند، به این خانواده غیر شهری باختند. یعنی در واقع اون شعاری که گروهی از چپی ها می دادن که محاصره شهرها از طریق دهات انجام شد، دهاتیان آمدن تهران رو گرفتن، یکی از عوامل اون اصلاحات ارضی بود ناخواسته که روستاییان رو سرریز به شهرها کرد. عامل دوم اون افزون شدن چهار برابر درآمد نفت در ایران بود که باز روستاییان بیشتری رو سرریز شهرها کرد. شهرهای ایران در آستانه انقلاب 57 روستایی شده بود. انقلاب 57 جرقه اون انقلاب روشنفکری بود، نیروی اون نیروی روستایی مذهبی شهرنشین شده بود و این نیروی روستایی شهرنشین شده مذهبی در واقع ابتکار عمل رو از نیروی روشنفکری شهری ایران گرفت و هر سه نیروی سیاسی شهری ایران رو کیش و مات کرد. این نیست که گروه های از خارج این کار رو کردن، در واقع نیروهای پیش مدرن ایران که نتوانسته بودن در تحت تأثیر تحولات مدرن ایران مدرن بشوند، میدان رقابت رو از نیروهای شهری ایران رو بودن. از اونجایی که خرد به جهل اعلام جنگ نداده بود، جهل به خرد اعلام جنگ داد. انقلاب 57 اگر من بخواهم خلاصه کنم، طغیان جهل بود. آقای امینی، خیلی جالبه شما واژه‌ای رو به کار بردید که
محاصره شهرها از طریق روستاها بود. بیننده تکسی رو فرستادن، نوشتن که جناب امینی یکی از ده رهبر بخش مائیست کنفدراسیون بودند که معتقد بودند و مبلغ از محاصره شهرها از طریق دهات بودند. میگن شما چطوری این اعتقاد خودتون رو فراموش کردید؟ همچی چیزی بود آقای امینی؟ نه، ایشون دروغ میگن. خیلی معذرت میخوام، من اصلا نمیدونم راجع به چی میگن، دروغ میگن و یه موضوع به این مهمی است راجع به انقلاب ایران. این آدمایی که دارن سعی میکنن حسابای خصوصی رو حل کنن برای 37 سال پیش، آدمایی هستن که در واقع بزدل هستن برای درگیر شدن در یک موضوع حساسی مربوط به آینده ایران. بنده هیچ وقت همچین نظریه نداشتم. سپاسگزارم. بفرمایید، خواهش میکنم. بفرمایید. سلام آقا. سلام عرض خدمت شما آقای. الو. بله داریم گوش میدیم قربان، بفرمایید خواهش. بله سلام میکنم خدمت شما آقای امینی. بفرمایید، ادامه بدید. فرمایید. بله، من یکی از شعای انقلاب ایران، من فکر میکنم آدم اگر به این میدان نقش اصفهان که سمبل سقوط در ایرانه، مثل اون آلی قاپو که نماد سلطنت و بازارش که هست، همون نماینده نماد قدرت اقتصادی و مسجد که نماینده روحانیته، باید نگاه کرد که چطوری بعد از این اصلاحات ارضی این سه قدرت عوض شدن، یعنی چه موضعی گرفتن. یعنی این چیزی که در ایران اتفاق افتاد مدرنیزاسیون بوده، یعنی مدرنیزاسیون اومدن اینفراستراکچر ساختن، فروشگاه بزرگ ساختن که باعث نگرانی این بازار شد. قدرت روحانیان کاسته شد به خاطر که سطح سواد رفته بالا، زنان حق چی گرفتن و حق رای گرفتن و چیشون رفت بالا. و بعد رژیم شاه، مثل که شما مثلا میخوان یه جامعه رو صنعتی بکنید اینجلو، ولی میخوان مثل فئودالان حکومت بکنید که همچی چیزی اصلا غیر ممکنه. مثلا مثل که بدن شما هی چاق و چاقتر میشین، ولی میخوان همون لباس رو در تن خودتون نگه دارید. این باعث میشه یا تنتون اشکال، یعنی همیشه ناراحتی داشته باشین، یا لباستون پاره میشه. زیر بنا و رو بنا هیچ گونه هماهنگی وجود نداشته. متشکرم، چون وقت برنامه به پایان رسیده، آقای امینی پاسخ بدید به این سوال و بعد خداحافظی کنید. من پوزش زیاد میخوام از این همیهن گرامی، درست در نیافتم نکته رو، ولی تا اونجایی که فهمیدم این گونه میتونم پاسخ بدم. مدرنیزاسیون جامعه با مدرنیته متفاوت هست. بهترین عبارت رو در این زمینه مهدی قلی هدایت که طولانی ترین دوران نخست وزیری رو در دوران رضا شاه داشته و پیش از مرحوم هویدا درازپاترین یا دراز زندگی ترین دراز مدت ترین نخست وزیر دوران مشروطه به شمار می آید، گفته ما به تجدد لابراتواری نیاز داشتیم، به ما تجدد بلوواری دادند، زیر کلاه رو باید تغییر می دادند، کلاه رو تغییر دادند، زیر کلاه رو نه. برای ساختن جامعه مدرن، مدرن سازی کافی نیست. مدرنیته مدرن سازی اندیشه است، مدرن سازی نهادهای فکری در جامعه است. فقط مدرن ساختن روبنایی نیست. در دوران جمهوری اسلامی بیش از تمام دوران محمد رضا شاه و رضا شاه جاده سازی شده، لوله کشی شده، برق به روستاها کشاندند، گاز رسوندن، ولی جامعه رو مدرن نکردن، جامعه رو واپس بردن از نقطه نظر فکری. بنابراین ما برای مدرن سازی جامعه نیاز به اندیشه های مدرن داریم، به انسان مدرن نیاز داریم. انسان مدرن نیاز به هوای آزاد داره، به فکر آزاد داره، به آزاد اندیشی. اون چیزی که در واقع در ایران گذشته و ایران امروز ما باش روبرو نبودیم، آزادی اندیشیدن هست. همین حرفی که من، کاری که من و شما امروز در این تلویزیون با هم انجام میدیم، همین کاری که این تلویزیون شما
تلویزیون من و شما انجام میده که آدمهایی با دیدگاه‌های گوناگون کنار هم می‌نشینن و آدمی زنگ می‌زنه و میگه شما چرا در 22 سالگی حرفای خیلی خوب نزدید. خب ببخشید معذرت میخوام، بچه بودم اشتباه کردم. ولی همین فضای باز آزاد زمینه در واقع فکر نوست. ما اینو در جامعه نیاز داریم. اگر شما آقای فروزنده هنگامی که در سازمان برنامه بودید، بنده هنگامی که دانشجو بودم، دیگران هنگامی که نویسنده بودن، چالشگر سیاسی بودن، هرچه بودن، آزاد بودن که حتی حرفای غلط بزنند، ما میتوانستیم اصلاح کنیم خودمون رو. دموکراسی های غربی یکی از زیبایی هایشون در این است که گرفتاری های خودشون رو اصلاح میکنند. ما شرقی ها نتوانستیم، یعنی خاورمیانی ها نتوانستیم این آزمون آزاداندیشی و دموکراسی رو به راستی برای ساختن یک انسان مدرن و جامعه مدرن تحمل کنیم، پشت سر بگذاریم. شما نگاه کنید به همین تلفن هایی که به شما می شود در این برنامه امروز، به جای اینکه درگیر سخن بشوند میخوان ببینن شناسنامه فلان کس در 39 سال پیش یا 40 سال پیش چی بوده، آقای فروزنده از کجا 50 سال پیش پول گرفته هنگامی که مثلا 12 سالش بوده. خب اینا نشون میده این جامعه جلو نرفته، نگاه پیش نداره، مدرن نگاه نمیکنه، شیفته یک دنیای جدید نیست. باید به دنیای جدید نگاه کنیم و در صدای این باشیم که ایران تازه‌ای رو بسازیم و ایرانیان تازه‌ای رو بسازیم. سپاسگزارم آقای امینی از شرکتتون در برنامه، ممنونم. بینندگان عزیز، فردا شب هم با حضور دو مهمان دیگر این بحث رو پی خواهیم گرفت و اگر فرصت باشه یک تجربه فردی از سازمان برنامه رو که در اون مشارکت داشتم و سبب عصبانیت پادشاه ایران شدم اون رو به اطلاع شما خواهم رسوند که تا چه حد فضا بسته بود. هر جا که هستی، لبهاتون بر لبخند، دلهاتون شاد و روزگار به کام باد.